وزن هر یک کدام این پیاز از 500 600 تا 700 گرم را تشکیل می‌دهد. در خوجگی دهقانی به نام مولانوف سفرخوجه پرورش یافتند و در این خوجگی امروزها جانوری حاصل پیاز ادامه دارد. майдони пур аз пиёз дидани чунин манзара таби бинандаро шод гардонида шукронаи хоки ҳосилхезу оби мусаффои тоҷикистони бииштозон намуда ба деҳқон барои истифодаи самараноки замин аҳсан мехонад. дар деҳаи навобод деҳоти ба номи рӯдаки ноҳияи восе сайфулло ҳасанзодаро ҳамчун деҳқони асил мешиносанд ва эҳтиром менамоянд. ин маҳсулотҳо масъули меҳнати сайфулло аст. охирҳои моҳи май сайфулло ҳасанзода ҳосили кишт кардаашро бо дили гарму чеҳраи кушод ҷамъоварӣ менамояд. мои ҷамъи якум сола кесем неки хунунам бигем агроном шидем ака ҳисоби ҳами қадим мутақассисо кор кардем ҳосил 100 000 шукронаи худо иравин дигар комсини мегарди пиёз шидагия як ҳафта шид ки ҳами 14-15 та занак чиндесай ҳеҷ дайров накардесем. صفت محصولات هم صفت هم خوبه بهترینه با اینایی پیش گرفتیم نارکینوشا نگرفتیم اینا ممکن یگون 5-6 تن شوا همین مردم دیگر گفتم که بیان کسی در کوره بگیرن برام بخرنش. ایرا هر یک جوانمرد همین جمهوری تاجیکستان میتونه همین کارو بکنه هم جای کاری میشوه هم حاصل میشود. پرورش و جمع‌آوری محصولات کاری بسیاری است. از این رو سیفالله هم دهقانش رو به کارهای موسمی جلب کرده است. اینها 8 ساعت کار میکنند. برای کارگران شرایط خوبی کاری تشکیل شده است. 13-14 نفر یک هفته شد که پیاز جمع کردند. کیرویا آبیشون هم میتیم معاش کاریشون هم میتیم هم روزی 100% دولنی. با اینجا در نظر گرفتگیم که طبق سپارش راهبر دولت که در هر یک برآمدش تاکید میکنه که پارچه زمین از سمرناک استفاده برین در نزد حولی در همین کلا 7000 دانه تربوز برای کشتی تکراری تیار کردیم. اینا خدا خواهد همین از روزا دم میگیریم میره جوف میکنیم و کشتی تکراری را با میگذرانیم. با جانوری حاصل پیاز مشغول شده سیفالله در فکر کشتی تکراری زمین است. او با قدر زمین میرسد سعی دارد که هر چی تیزتر حاصل پیاز را جمع آورده با کشتی تکراری زمین شروع نماید. انا این خلطه پیاز با حساب در اینجا 1500 خلطه پیاز می باشد. گزارش خوجا نظریف خدای نظر زهروف از ناحیه واسه برای برنامه اطلاعاتی نوید.